بسم الله الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ سے امید ہے کہ احباب اچھے اور خیریت سے ہوگے۔ آج تحتی نمبر 9 کا تیسرا صفحہ پڑھیں گے۔ طا زبر طا، عین الف زبر ع، طاع میم دو زیر من، طعام وقف طعام، عین زبر ع، ذال الف زبر ذا، عذا بادو بجبن عذاب وقف عذاب، عين زبر ع، طا الف مد زبر طا، همزة دو زبر أن، عطاء وقف عطاء، غين بشو، ثاء الف مد زبر ثاء، غساء، همزة دو زبر أن، غساء وقف غساء، كاف زير كي تا كدا زبرتا، كتابا دو زبر بن كتابا وقف كتابا، كاف زير كي را ألف زبرا، كرا ميم دو زبر من كراما وقف كراما، لام زير لي با ألف زبر با، لبا سين دو زبر سن لباسا وقف لباسا، لام زير لي سين ألف زبر سا، لسان دو زبرنا لسانا وقف لسانا، ميم زبر ما، همزة كرا زبر آ، ما آ با دو زبر بن مآبا وقف مآبا، ميم زبر ما، تا ألف زبر تا، متاع عين دو زبر عن، متاعا وقف متاعا، ميم بشمو، طا ألف زبر طا، مطاع، عين دو زرع مطاع وقف مطاع، ميم زبر ما، عين ألف زبر ع، مع شين دو زبر شن معاشا وقف معاشا، ميم زبر ما، فا ألف زبر فا، مفا زادو زبر زن مفازا وقف مفازا، ميم زير مي، ها كرا زبر ها مها، دال دو زبردن مهادا وقف مهادا، نون زبرنا، با ألف زبر با، نبا، تادو زبرتا نباتا وقف نباتا، واو زير وي، فا ألف زبر فا، وفاقا دو زبرقا وفاقا وقف وفاقا، ثا بيش سو، با واو بيش بو سبو، رادو زبرا سبورا وقف سبورا، را زبر سين واو بيش سو رسو، لام دو زرل رسول وقف رسول، شين بيشو ها واو بيشه شهو، دال دو بيشدن شهود وقف شهود، قا بيشكو عين واو بيشعو قعو، دال دو بيشدن قعود وقف قعود، واو بيشو جيم واو بيشجو وجوه، ها دو بيشهن وجوه وقف وجوه، همزة زبر أ، ثايا زر ثي، أثي ميم دو زر من أثيم وقف أثيم، همزة زبر أ، لام يا زر لي، ألي ميم دو زر من أليم وقف أليم، با زبر با، صاد يا زر صي بصي، رادو زبرا بصيرا وقف بصيرا، خا زبر خا، با يا زر بي، خبيرا دو زبرا خبيرا وقف خبيرا، را زبر ها يا زر حي رحي، قاب دو زرك رحيق وقف رحيق، شين زبر شا، ها يا زره شهي، دال دو بشد شهيد وقف شهيد، عين زبر ع، ضا يا زر ضي عظي، ميم دو زر من عظيم وقف عظيم، قاب زبر قا، را يا زر قريبا دو زبر بن قريبا وقف قريبا، كاف زر كي، را يا زر ري كريم، ميم دو زر من كريم وقف كريم، ميم زبر ما، جيم يا زر جي مجيد، دال دو بشد مجيد وقف مجيد، ميم بشمو حا يا زر حي محيط، دو بشد محيط وقف محيط، نون زبرنا، عين يا زرعي نعي، ميم دو زر من نعيم وقف نعيم، يا زر يا زبر يا، تا يا زرتي يتيم دو زبر من يتيما وقف يتيما، يا زبر يا سين يا زرسي يسيرا دو زبرا يسيرا وقف يسيرا،
را پیش رو واو یا زبر وی روی دال دو زبردن رویدن وقف رویدا قاف پیش کو را یا زبر ری قریشین دو زیر شین قریشین وقف قریش عین یا زرعی شین زبر شا عيشة تا دو زبت عيشة وقف عيشة همزة لام زبر ال ميم واو زبر مو المو همزة الٹا پیش او المو او دال زبر تا الموودة تا پیش تو المودة ميم واو زبر مو ضاد واو پیش ضو موضوع عين زبر ع موضوعة تا دو پیش موضوعة وقف موضوعة ميم زبر ما واو ألف زبر و موازايا زرزي موازي نون پیش نو موازين ها الٹا پیش هو موازينه يا واو زبر يو ميم زبر ما يوم همزة زر إي يوم إي ذال دو زر زن يومئذ وقف يومئذ. آج اس سبق پر اکتفا کریں گے. آئندہ ویڈیو میں ملیں گے. جو ساتھی اس چینل پر نئے ہو اسے گزارش ہے کہ اس چینل کو سبسکرائب کرے اور ویڈیو کو لائک کرے اور کمنٹ سیکشن میں اپنے رائے کا اظہار ضرور فرمائیں. جزاکم اللہ خیرہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.